جی بشیر، ملزم ءَ چے سبب ءَ جو ہستیں لوگ ءِ سرا حملہ کتا اور پنچ مردم جتگ انت؟ جی بالکل، اے کہ ہستیں شکارپور ءِ علاقہ ایں، ٹاؤن چک لاگا کہ ہستیں یک ہلکے، ہمائی سرا کہ ہستیں مسلح ملزم ہمائی لوگ سکا کہ ہستیں ہما راکٹ لینچراں کہ ہستیں حملہ کھزا، ہمائی نتیجہ ہم کہ ہستیں شر برادری ءِ کہ ہستیں ہما لوگاں کہ ہستیں پنچ مردم اسا، ہما پنچیں مردم کہ ہستیں قتل بیثو شدا، ہما قتل کھنغائی پدا کہ ہستیں ہما ملزم کہ ہستیں با آسانی ءَ کہ ہستیں فرار بیثو شدا۔ قتل بیوخاں کہ ہستیں ہمائی نام کہ ہستیں یک عبدالخالق، راجہ گواری، عبدالستار اور ہما کہ ہستیں موقع سرائی ہما بیران بیثو شدا۔ جدیں تے پولیس ءَ ما جست کتیں تے پولیس ءَ ہمے گوشگا ہمے بڈانی ایں کہ ہستیں شر برادری ہم کہ ہستیں دیری نا کچا ءِ زمین ءِ کہ ہستیں مسئلہ ہما ہلگا، ہمائی وجہ ای کہ ہستیں ہمے وقتی کہ ہستیں ویل پیش آتا، ہما مسلح مردم ہما کہ ہستیں بڈانی قبیلہ کہ ہستیں ہمائی تعلق ہما شر برادری ہمے کہ ہستیں لوگ سرا جدید اسلحہ راکٹ لینچراں کہ ہستیں حملہ کھزا۔ ہمائی نتیجہ ہم کہ ہستیں پنچ مردم ہما قتل بیثو شدا۔ جدیں کہ پولیس ءَ ہمے گوشگ ءَ ہما کہ ہستیں ہمیشہ ہمے واقعہ ہم کہ ہستیں ہمیشان کہ ہستیں قتل کھنغا ملوث ملزمان کہ ہستیں ہما علاقہ کہ ہستیں ناکہ بندی کھزے، ہمان کہ ہستیں جلد از جلد کہ ہستیں دستگیر کھنو۔ جی بانک۔ باز باز منت وار بشیر بلوچ۔